Ayya sallallahu alaihi wasallam. هذا فصل. أولاك وجبوا صلاة واسديج إسلامته بلغوا لما وأدبيغوا سدي وهو دبتمان كن مذكورا عليه ضمير إفراد قده وهو دبتمان كن دبتمان مالي الإسلام والبلوغ والعقل حد التكليف وسنة تلك منيه. أي والصلوات المسنونات مبتدا صلاني سنة قرمتو تاته خمس شنوي العيدان أيان لماني العيدان توقبا العيدين يا غيظة العيدان بس خمس نين خبرامي العيدان نرفعمه العيدان بدله والكسوفان كسوف لماني صلاة بابر بادودي والسنن التابعة للفرائض سنة لين درك مجل ديم توتاته ركعة 17 والعيدين جتشو إنو من دندو خمس جتشون كن رفعمه العيدان مسنى ده مسنان ألفين رفعمتي يئن الناس رفعمتي جتشو خبرني رفعمامي أكز جارين. والسنن التابعة للفرائض 17 ركعة ركعة 17 ركعة لمن فجري تكة ركعة نفر قبل الزوري جه ركعة لمن الزوري بود 8 ركعة نفر عصري لاندرت 12 ركعة لمن المغرب بود 14 ركعة 3 أماس شاي بود 17 يجو يوتر قرقود تكان منهن دبتما كندا سدين كندا تكان قرقودا وثلاث نوافل سنة لين سدي مؤكدات ججبي فمتودا سنة حضرت لغمتو التي تفعل في السفر والحضر مؤكدات يجون akkasimalee wayii kana salaataareen jettee wayii salaatta salaatu leyli wa salaatu du'a wa salaatu taraawih imalatti isin lakkistu gandatti isin lakkistu jechuun yii maatan rakaa sadi witrii dhafa takkaan jechuun sadeen sanirraa takkaan takka taqar godhuun jechuun isaati. Ayyeen.